ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىكى لېكسىيە ماۋزۇ مۇنداق. چېگراغا ئەسكەر كۆپەيتتى. جۇڭگو تەرەپ ئۆزىمىزنى ئۇزۇنغىچە تۇتۇپ ئالالمايمىز، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگو ھىندىستان چېگرا قىسىملىرى تىبەتنىڭ يادۇڭ ناھىيەسىدە سۈركىلىش پەيدا قىلغىنىغا بىر ئايدىن ئاشتى. ئىككى تەرەپ ئۈزلۈكسىز چېگراغا ئەسكەر كۆپەيتمەكتە. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى يېقىندا بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىلەرگە بۇ خەۋەرنى دوكلات قىلىپ، جۇڭگو ھازىرغىچە ئۆزىنى تۇتۇۋالدى، لېكىن ئەبەدىي سەۋر-تاقەت قىلالمايدۇ، دەپ كۆرسەتتى. جۇڭگو ھىندىستان دۆلەتلىرى دوكلان، يەنى خىتاي تىلىدا دوڭلاڭ چېگرا ھەربىي سۈركىلىش ئۈزلۈكسىز ئۆرلەشكە باشلىدى. جۇڭگو بۇنىڭدىن بۇرۇن تىبەت ھەربىي رايونىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەندىن باشقا، جۇڭگو مەتبۇئاتلىرى، تور بەتلىرى ساقچى 500، كۈرەشچى 11 بەلگىلىك ھەربىي ئايروپىلانلارنىڭ، 09 بەلگىلىك ھەربىي ماشىنىلارنىڭ تىبەتكە توپلانغانلىقىنى كۆرسەتتى. ئازادلىق ئارمىيە گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: 6-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا غەربىي قىسىمدا ۋە رايون يۆنىلىشلىك بىرلەشمە ئارقا سەپكە كاپالەت قىلىش، ئىستراتېگىيەلىك ئوپېراتسىيە، ئوپېراتسىيەگە ياردەم بېرىش، شىنىڭ شەھەرلىك بىرلەشمە ئارقا سەپ خىزمىتىگە كاپالەت قىلىش ئورگانلىرى تەۋە قىسىملارنى جۇڭگونىڭ غەربىي قىسىم ساھىللىرىغا توشۇپ يۆتكىنىپ، ھەرىكەتچان، موتورلاشقان ھەربىي مانېۋىر تەشكىللەشكە كاپالەتلىك قىلىشقا مەسئۇل قىلىندى. بۇ ھەرىكەتلەر دوڭلاڭ رايونىدا جۇڭگو ھىندىستان سۈركىلىشىگە قارىتىلغان ئىدى. بۇنىڭدىن باشقا، ھىندىستان ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ھىندىستان قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ باش شتاب باشلىقى بىپىن راۋات سىككىم، بۇتان قاتارلىق جايلارغا مەخسۇس يېتىپ كېلىپ، بۇ يەردە تۇرۇشلۇق ھىندىستان 17-تاغلىق دىۋىزىيەسى ۋە 27-تاغلىق دىۋىزىيەسىنىڭ باش شتابىنى زىيارەت قىلدى ۋە ئوفىتسېرلار بىلەن مۇھاكىمە ئېلىپ باردى. بۇ، ئەلۋەتتە، جۇڭگونىڭ بېسىمىغا جاۋاب قايتۇرۇش دەپ ئاتالدى. ھىندىستان تېز گېزىتى 7-ئاينىڭ 18-كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۆتكەن ھەپتە ھەر قايسى دۆلەتلەرنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق ئەلچىلىرىگە دوكلات قىلىپ، ھىندىستان ئارمىيەسى جۇڭگو چېگراسىغا ھۇجۇم قىلىپ كىرىپ، ھازىرقى ھالەتنى ئۆزگەرتتى. ھىندىستان ئەسكەرلىرىنى چېكىندۈرۈش كېرەك، سۆھبەتلىشىش ئەھمىيەتلىك مەيدانىمىزدۇر. يەنە تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئازادلىق ئارمىيە تىبەت ئېگىزلىكىدە سەۋر-تاقەت بىلەن كۈتۈپ تۇردى، لېكىن چەكسىز كۈتۈپ تۇرالمايدۇ، دەپ كۆرسەتتى خەۋەردە. ھىندىستان مەتبۇئاتلىرىنىڭ خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل قىلىپ كۆرسىتىشىچە، ھىندىستان دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئەجىت دىۋالنى 26، 28-كۈنلىرى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان ئالتۇن كېسەك دۆلەتلەر مەسلىھەتچىلىرى يىغىنىغا قاتنىشىپ، پۇرسەت تاپسىلا، جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى بىلەن كۆرۈشىدىغانلىقىنى، چېگرا توقۇنۇشىنى ھەل قىلىشنىڭ چارىلىرى ئۈستىدە ئىزدىنىدىغانلىقىنى كۆرسەتتى.